سو ایک مل کے سلوات پڑھو سین دی ذات ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم سبحان الله بسم الله بسم الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين خاتم النبيين وما أرسلناك للعالمين مل کے صلوات پڑھو سید دی ذات عرض پہ کردہ کیوں حق دے دے غربت دے تہنی سارے لوگ پرا تیری پہلی حقل غریبی دی گئی اما دی قبر لا بسم اللہ بسم اللہ کیوں ہو کے دے غربت دے میں سمجھا تھک گئے تیہنی سارے لوگ پرائے تیری پہلی حقل غریبی دی گئی اما دی قبر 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 میرا ویر تو نا گھبرائے تے جڑا دل کر دائی منو حکم چڑے میں بن سا حسن دی جا بسم اللہ بسم اللہ سارے لوگ پرائے تیری پہلی حقل غریبی دی گیا مادی قبر ہلا علی دی تھی آدھے دریاں سکھیاں
میرا ویر تو نا گھبرا ہے تے جڑا دل کر دائی جڑا دل کر دائی منو حکم چڑے میں بنسا حسن دی جا اللہ میں پہلے پہلے بند پڑیا اے میرا دلا میں قصیدہ سناوا لیکن تڑی رونی کھڑے کہ کورن کر جاواں ڈاوی دڑیے زینب داوی کربلا دی تتی ریت کھلوتا اے زہرا دلال قبضہ تلوار تے مت سید گئی کیوں لے قبضہ تلوار تے مت چنن اسمان دے پاس ڈے کے وین کر کے دن لوگاں صدقے سیدی غریبی دیواد کتا گئی ہے خیمہ جو بھینڈ جنی ہے میری زین دیواد یا مفضا پر کپا میدان جات میرے ویر حسین نجا کے آنکھ میرے پتر اکبر دیا قاتل تو تی میرا ویر امدادا مگ نہیں تی میں جان دیا پردیس تی وچ میرا اگلا رہ گیا میڈا کئی ویلے ہاتھ تنگ نہیں متا اے سمجھے دی ہے دردی کو جنگ لڑن دا اوندا ڈھا اللہ مان متا اے سمجھے متا اے بابا جی سین برک پایا کربلا دے میدان چاہیے السلام علیکم یا ایہا الغریب کربلا دی تبدیل غریب چھڈا منا لا میرا سلام ہوی مولا فرمایا اما فضا میں حسین جیندا میرے جیندیاں خیمے بار کیوں آئی ہے بی بی آدھی ہے میں آپ نہیں آئی تری بھیڑ پہ آدھی ہے وانجی آنکھ فضا میرے ویرن کو تی پہ آدھی یا درد ستائی تین غریب سڑا اینا فوجا ویچ مر ویسیا مریض اللہ مان میں ہوتا شام دراہی ودار کوئی آگس شام دیوی چاو بھین غریب دی اللہ مام ودار کوئی آگس ودار کوئی آگس